A brain tumor are group of cells and associated cellular matrix whose growth exceeds and is uncoordinated with that of normal tissue. بالنهاية راح يصير عندنا هذا هاي الميكانيزم انه الجروث مال هاي النيو سيلز is uncoordinated and exceeds the growth of the normal tissue cells. زين راح يدينا الى انه ال disruption of the normal tissue architecture. هذا simple definition of brain tumor. Generally, brain tumors classified either primary or secondary. What do we mean by primary? Primary brain tumors are tumors which arise from the cells of the brain parenchyma or from its intracranial linings, which means that the primary source, origin of the tumor cells is from the brain tissue itself or its covering, the meninges. While secondary brain tumors, secondary intracranial tumors, can be either arising from the skull or neighboring structures, like from scalp, and extend through the skull or the cranial foramina, or any tumor arise anywhere in the body, in the lung, in the breast, in the bladder, in the skin, and spread hematogenously to the brain. بعدين راح نحكي عليها انه الميتاستاتيك تيومرز واحدة من الكومن برين تيومرز. ليش؟ لانه البرين has rich blood supply. تعرفون انه البرين بي rich blood supply. هواي blood يروح له. فلذلك انه الريسك مال انه spread of tumor cells تكون عالية. اثنيناتهم يمكن يكونون البرايمري والسكندري brain tumors يمكن يكونون intra-axial or extra-axial or both. هذا المصطلح يمكن راح تسمعوه أول مرة. احنا بالنيوروسيرجر نستخدمه وإن شاء الله إذا صارت فرصة نشرح لكم على السيتي ولا مرة راويكم شنو الفرق بين intra-axial والextra-axial. من نقول intra-axial tumor يعني معناها tumor primarily located within the brain parenchyma or the ventricular system. من نقول extra-axial tumor معناها tumor located بالsubarachnoid space or بالmeninges مال brain, not inside the brain parenchyma. نجي على the primary brain tumors. Primary brain tumors has many types, depend on the cell from which originate the tumor. احنا اللي المهمات اللي شوية راح نشرح لكم عليها اللي هي طبعا most common او الوحدة اللي هي الجلايوما او الاستروسايتوما اللي هي تطلع من الاستروسايتك سيلز هي من اسمها استروسايتوما او جلايوما. This is the most common primary brain tumor, comprises 50% of cases. They are diverse in pathology, location and prognosis. الأهم شيء أنه تعرفوا أنه هي هاي بيها 4 grades. Grade 1, 2, 3, 4. Grade 1 و 2 تكون عادة benign. Grade 3 و 4 تكون malignant. طبعا 4 هي الـ most aggressive. احنا نسميها glioblastoma multiforme. وهذه تكون the tumor associated with very poor prognosis and high mortality rate. النوع الثاني من الـ primary brain tumors اللي هو شوية لازم نعرف فكرة عنه هو الـ ependymoma.
احنا حكينا بمحاضرة الإدمة، قلنا اكو تعب من الإدمة اللي هو يصير نتيجة الهايدرو وبالإبنداميال لايننج مال الفنتريكلز. فالفنتريكلز لايند باي إبنداميال سيلز and from this arise ependymoma comprise 5% of primary brain tumors, two-thirds of ependymoma occur infratentorbial. هذه هم يمكن في الـ classification احنا على location مال brain tumor نسميه سوبرا تنتوريال يعني فوق التنتوريوم سيربلي، وانفرا تنتوريال جو التنتوريوم سيربلي. الانفرا تنتوريال موجودة بس تشيلدرن واليونج ادلت زين يعني، والسوبرا تنتوريال موجودة بالأدلت. النوع الثالث من البرايمري برين تيومرز هو الأوليغو دندروغلايوما. أوليغو دندروغلايوما أوليغو دندروغلايوما comprise 4% and usually occur in adult patients. شباب عيني ممكن الصوت شوية تدوه، اك واحد ناسي الميكروفون مالته. ما احنا من ليش المحاضرة قلنا الميكروفون انت تحبس اللي عنده سؤال. الو نخلي الأسئلة يعني ولو بعد ما عندنا محاضرات، بس على التجربة القادمة نخلي الأسئلة بنهاية المحاضرة، وأنا شوي أريد أنه حتى لا تشدون من الـ concentration، نخلي الميكروفون مفتوح على مود اللي عنده سؤال أثناء المحاضرة أثناء هاي. بس إذا بهالطريقة هاي ما راح نقدر نكمل المحاضرة. التيومر الأخ مهم من البرايمري برين تيومر هو المينينجوما. من اسمها مينينجوما، منين تطلع؟ من المينينجز، من الأركنويد لير اوف مينينجز. احنا قلنا المينينجز of the brain has three layers: neuromatter, arachnoid, and biomatter. المينينجوما لأنه تطلع من المينينجز اسمها مينينجوما. شلون قلنا الأستروسايتوما والإبنديموما، وتطلع سبيسيفيكلي من الأركنويد لير. طبعا ليش مهم المينينجوما؟ لأنه most common type of benign ركزوا البناين برين تيومرز. احنا قلنا الاستروسايتوما بيها 4 grades، هي طبعا most common of all primary brain tumors هي الاستروسايتوما. بس الاستروسايتوما بيها بناين وبيها malignant. grade 1 و 2 بناين، grade 3 و 4 malignant، grade 4 is called glioblastoma multiforme. مينينجوما هي most common type of benign brain tumor, constitute about 50% of all intracranial tumors, with the mean age 45 years. هناك نقطة جدا مهمة أنه female predominance بالمينينجوما. ليش female predominance؟ لأنه شافوا أنه المينينجوما بيها هرمونال ريسبتورز، فلذلك تتأثر بالفيميل هرمونز اللي هي البروجسترون والاستروجين. And this explains why it is more common.
ان فيميل. نعم دي تشوفون هذا كورونال سكشن، اول صورة اوف برين جلايوما. ثاني صورة لا تشوفون هذا السي تي والهايبر دنس ماس، طبعا سي تي اكزيال سكشن. زين هني هاي الماس وين لوكيتد؟ لوكيتد بالفنتركل اللي هو ابن دعمهم. نانا ام ار اي اكزيال سكشن اند كورونال سكشن تي 1 يوضح لنا اكثر انه التيومر شلون لوكيتد بالفنتركل انترا فنتركولار تيومر. المنينجوما This is CT brain axial section showing us a mass in the posterior part of the false cerebellum. If you can see it, you can see it. هذه meningioma يسموها parasagittal meningioma لأنه هو superior sagittal sinus. وهنا CT axial section showing us very large mass in the frontal bifrontal area near the skull base. هذه يسموها olfactory group meningioma، ماكو داعي توها بس يعني outline. نجي على الشغلة المهمة اللي بالنسبة لكم أنتم لازم تعرفوها واللي لازم راح تتعاملون وياها، اللي هي الكلينيكال برزنتيشن. احنا اي مريض يجي نقدر نقول اي مريض عنده هدك كان البرايمري سسبشن مالتنا برين تيومر؟ اكيد لا، لان الهدك A very common clinical presentation, headache with backache. And if you think that every patient present with headache or backache have a problem, serious, so زين الحمد لله وشكرا احنا الساعة كورونا قعدتنا الدور بعد تكمل. فمو كل كيس، بس المريض اللي يجي عنده headache خاصة إذا أكو بكرايتيريا معينة، مو معناها رأسا نقول أنت psychological or migraine or we should take history. History is very important and regarding depending on history taking we proceed to clinical examination. النقاط مهمة مثلا انه بالكلينيكال برزنتيشن اذا هو التيومر بناين فراح يجينا slow progression of sign and symptom، اذا التيومر malignant راح يجينا rapid progression. ليش؟ لان هذا يعتمد على growth مال التيومر. طبعا most common sign and symptom of brain tumor and any other intracranial pathology is headache. Headache, but with headache if they develop nausea and vomiting, we have decline in memory, sensory or motor deficit, visual auditory changes, loss of appetite, depression, all these are significant signs. كلها طبعا هاي تعتمد على اللوكيشن مال التيومر، قلنا تعتمد على ملتيبل فاكتورز، على الجروث تايب مال التيومر انه بناين لو مالجننت لانه راح يفرق بالسايز مالت الجروث رابيد اور سلو. والنقطة الثانية انه على اللوكيشن، مثلا تيومر عندنا بالبتوتر اللي يجي راح يصير عندنا اندوكراين ابنورماليتيز.
فالكلينيكال فيتشرز او ساين اند سيمتومز ار هيديك نوزيا فوميتينج بلاد فيجن ديستيرب ليفل اوف كونشسنس اند ابيليبسي. ابيليبسي شباب جدا مهم لازم تخلوه ببالكم. ابيليبسي اكو نقطة يمكن جماعة النيورولوجي يحكوا لكم اياها تتواجهوها جدا بالطوارئ، انه اذا يجيك يونج ايج بيشنت وذ ابيليبسي يعني بيفور بيوبرتي بيفور 18 years، هذا عادة ما تفكر انه ديو تو انتركرينيال بروبلم، ميبي فاميليار اكثر شيء الهيرديتري، زين اذر كوزز الكترولايت ديستربنس هايبوغلايسيميا ميني كوزز، زين بس ما يعني مو ما نخليها بس ما نخليها الفيرست لاين برين تيومر. بس بالادلت ادلت يجيك وفت very important أن تخلي ببالك brain tumor as a primary cause. طبعا after exclusion of other causes of epilepsy اللي هي الهايبوغلايسيميا الهايبوتنشن الالكترولايت. epilepsy is very important presentation. المحاضرة الأولى ألو بني دكتور أبو علي، يعني الشباب يعني لحد الآن شلون الأمور؟ عندكم شيء؟ عندكم سؤال؟ واضح دكتور يمي. دكتور إذا أكو ميوت أول تقدر تسوي لنا ميوت للكل بعدين الأسئلة. إيه هي مو يعني أحب أسمع. أحسن لأن مو دكتور يطلعون يطبون فينفتح المايك ما يتقبل. إيه مشكلة هاي. بس معاني شوي يعني ما اعرف هاي البوليسي ماتي يعني اريد اللي مثلا عنده نقطة عنده كذا اثناء المحاضرة حتى ليش بعدين مثلا اذا يواجه بها صعوبة حتى نعيده، ليش نعبره ونروح على النقطة اللي وراها واللي قبلها ما فاهمها. واضح اي هسه لحد الان اكو عندكم فد شيء استفسار؟ لو نكمل عليه كملوا دكتور، أنا ما عندي سؤال واضح كلش. زين هنا طبعا هاي الصورة إذا تشوفوها هاي تعطيك فكرة، لأن احنا قلنا الساين والسيمتم مال برين تيومر تعتمد على ماني فاكتورز، فاكتورز ريليتد تو ذا تيومر اتسلف اند فاكتور ريليتد تو ذا لوكيشن اوف ذا تيومر. فهنا اذا تشوفون الصورة هاي اناتوميكال ديسبلاي اوف برين the frontal lobe وال parietal lobe وال occipital lobe وال temporal lobe. زين يعني اهم شيء لازم يعني بالنسبة لكم شغلة كلش مهمة انه نفرق بين ال right وال left hemisphere. tumor بال right hemisphere او مو بس tumor اي pathology بال right hemisphere مو مثل ال left hemisphere، لان ال left hemisphere is the dominant lobe. فلذلك مثلا نشوف بال لوب البروكا زين عيني هاي موجودة باللفت هيمسفير مو بالرايت هيمسفير. التمبرال لوب ذا عندنا السنسري
سبيتش اريا اللي هي الفيرنيكا، فاهمين بالليفت هيمسفير بالرايت هيمسفير ما موجودة. واكو شغلات هي مشتركة بين الليفت والرايت هيمسفير اللي هي مثل موتور ستريب، موتور ستريب والسنسري اريا، موتور اريا والسنسري اريا بالسربرال كورتكس، ذني موجودات بالرايت والليفت هيمسفير ما بيها سيجنيفيكنس، يعني ما بيها فد تمييز انه هاي ليفت لو رايت، لان هو ليفت سايد اوف ذا هيمسفير كنترول رايت سايد اوف ذا بودي اند اوبوزيت. هذه فكرة بسيطة على الكلينيكال برزنتيشن، انه اذا صار عندنا ليجن بالفرونتال لوب راح يصير عندنا كونترالاترال ويكنس. ليش؟ لان قلنا الموتور ستريب موجودة بالفرونتال لوب، اذا كان تيومر قريب على الموتور اريا راح يصير عندنا كونترالاترال ويكنس، يعني ويكنس بالاوبوزيت سايد اوف ذا بودي، بالاوبوزيت سايد to the lesion and the brain. زين الشيء المهم انه يصير عندنا موتور افازيا بالدوميننت لوب مو بالنون دوميننت لوب، اذا التيومر كان بالليفت هيمسفير يصير عندنا موتور افازيا. زين يعني البرايتال لوب لانه بيه البرايتال لوب بيه السنسوري كورتكس، فيصير عندنا كونترالاترال سنسوري لوس. واذا كان دوميننت لوب ليجن فيصير عندنا سنسوري افيزيا او ريسبتيف افيزيا. تمبرال لوب طبعا هو هذا اكثر شيء يجينا ابيلبسي، تمبرال لوب ابيلبسي وميموري ديستربنس. الاوكسيبيتال لوب، الاوكسيبيتال لوب هو الاريا مال فيجن، فاذا صار عندنا ليجن بالاوكسيبيتال لوب يا اما يصير عندنا فيجوال فيلد ديفكت حسب السايت، يا اما يصير عندنا كورتيكال بلايندنس. مشينا احنا بيشنت اجانا سولف كلينيكال الساين والسيمتوم مالته، اخذنا هيستوري من عنده، سوينا له اكزامينيشن، وصلنا الى قناعه انه هذا المريض هاي سسبشن اوف برين تيومر. مريض جاك للطوارئ فت وهو مو دابتك ولا عنده في جنرال كونديشن، ما صار عنده دياري هالفتره، ما صار عنده في هاي جريد فيفر يعني، وادلت خلي ببالك هذا برين تيومر. مريض جاك سيفير هدك young age مو old age، زين وعنده weakness واحد من السايدز مال البودي، زين المهم اي clinical presentation وصلت الى مرحلة انه suspicion على الهيستوري والكلينيكال اكزامينيشن، لازم ننتقل للمرحله اللي بعدها. المرحله اللي بعدها شنو؟ الانفستيجيشن. الانفستيجيشن احنا قلنا دائما بالانفستيجيشن نخلي الاجابه مالتنا سيستماتيك، خاصه وانت من قاعد بالطوارئ، مثلا انت اكيد خو ما عندك مثلا بالطوارئ انجيوغرافي، لو عندك براين ام ار اي راس تقدر تدز المريض الايزلي افوردبل يمك، طبعا ابدا ما تنسى السكال اكس راي او اي اكس راي، زين والسي تي سكان. الاكس راي بالبرين تيومر تفيدنا مو كلش، بالبرين تيومر الاكس راي سكال اكس راي is not a useful first line in diagnosis، لكن احنا مثلا خاصة ان المريض العراقي الهستيري مالته دائما يكون فيج، مثلا هو متعرض للتروما وما يقول، فمو معناها انه المريض اي مريض وذ كلينيكال برزنتيشن تخلي بالك سسبشن مال انتراكرينيال باثولوجي، اول شيء تدز سكال اكس راي تلقى فراكتشر
ومرات بالبرين تيومر السكال اكسايت بين كلو قبل، طبعا قبل يخترعون السي تي والام ار اي، كانت السكال اكس راي هي المين ستون دايجنوسيس. الوقت الحاضر لا، بس اذا مثلا سويت سكال اكس راي لقيت كالسيفيكيشن ان ابنورمال لوكيشن، تخلي بالك هاي مثلا منينجيوما او كرينيو فارنجيوما، مرات تلقى وهاي علامة جدا مهمة بالميتاستاتيك برين تيومر، تلقى اوستيوليتيك ليجن بالسكالبون. سكالبون يعني ان شاء الله نعرف النورمال حتى نقدر نميز الابنورمال. فاذا لقينا اوستيوليتيك او اوستيوسكليروتيك ليجن بالسكالبون، خلي بالنا هذا بوسيبلتي مال يا اما انه برايمري تيومر بالسكالبون نفسيته، يا اما ميتاستاتيك. ننتقل للانفستيجيشن الثاني اللي هو طبعا جدا مهم واللي انتم دائما راح تواجهوه، وراح تكونوا صاحبين القرار انه هذا نسوي له ما نسوي. جدا مهم هاي الامور لازم تعرفوها حتى بعدين ان شاء الله ما تعبر عليكم كيسات with clinical significance، وبنفس الوقت ما يصير misuse للسي تي. مو اي مريض عنده سي تي اعمل سمبل هذاك يلا هاك ورقه روح سوي سي تي، لا لازم نمشي ساينتفك حتى نقدر نفيد المريض، لانه بالنهايه السي تي راديشن، فاذا عدزه والمريض ما عنده شيء راح تعرض الراديشن. سي تي طبعا كلش امبورتنت، it is a rapid method of initial screening of suspected intracranial lesion. اكثر شيء سي تي طبعا يفيدنا بالبوني اناتومي، يراوينا اذا اكو عندنا كالسيفيكيشن بلد، اذا عندنا اكيوت تشينجز هو سي تي بالامرجنسي. فلذلك كل الاكيوت باثولوجي نقدر نشوفه بالسي تي. الهيموريج سي تي بعد شي يراوينا، يراوينا الادمه، شرحنا احنا يمكن على الادمه انه نشوف الابسيلاترال فنتركل كومبريست، نشوف اكو سراوندنج هايبودنس اريا، وايضا يراوينا البون. سي تي از فيري سنسيتيف اند فيري سبيسيفيك فور بون ستدي. ليش؟ لان قلنا السكال تعتبر هم يا اما هي سورس مال تيومر يا اما هي نادس فور ميتاستاسيس. سي تي طبعا عندنا اكثر شيء احنا نسوي بالامرجنسي هو without contrast، بس من نسوي سي تي without contrast ولقينا suspicion of mass or lesion or intracranial pathology، بالحالة لازم ننتقل للنكت ستيب انه نسوي سي تي with contrast. خلصنا من السي تي، لقينا بالسي تي اكو عندنا باثولوجي، اكو عندنا سسبشن. السي تي قلنا طبعا ما يحل كل الامور لانه ليميتد، لان هو السكشن مالته اكثر شيء طلعنا اياها اكزيال سكشن، والستدي مالته تعتمد بس على الاكس راي، وهم اكس راي مثل الاكس راي بس يعطينا كلو انه whether there is or there not intracranial pathology. فاذا طلع عندنا مشكلة لازم ننتقل للخطوة اللي وراها اللي هي طبعا most sensitive for the brain MRI. brain MRI is the method of choice for soft tissue lesion study. MRI ليش superior للCT؟ قلنا لأنه أولا يعطينا different views، يعطينا axial وcoronal وsagittal، يعطينا different studies. MRI جاي سبير evolution كلش قوية، different studies كان يعطينا T1 وT2 وgamma fluid attenuation. المهم ان شاء الله بوست جراجويت ان شاء الله اذا واحد من عندكم كمل الراديولوجي يعرفها. احنا مشي نعرف السيستم، سيستم اوف مانجمنت اوف بيشنت،
كل مريض يندز سي تي، لا كل مريض يسوي سي تي يندز ام ار اي، لا حسب. نرجع نقول كورنر ستون مالتنا هي الهيستوري، الكلينيكال اكزامينيشن، والانفستيجيشن باي سيستماتيك ميثود. اكو طبعا عندنا تيومرز، تايبس اوف تيومرز اللي هي فاسكولار، ومرات حتى نسوي لها سيرجري، حتى نسوي لها انترفنشن لازم نعرف الفيدرز مالتها، لان تيومر ذا ما تسوي انترابشن للفيدر ما راح يصير عندك سيفير بليدنج لوس. فاكو يسموها انجيوغرافي، سيربولا انجيوغرافي. احنا ننتقل مثل ما انتقلنا من السكال اكس راي للسي تي للبرين ام ار اي للانجيوغرافي. هذاني بس مجرد تعرفون اوتلاين بس الفرق مثلا بين سي تي والام ار اي وهكذا. كملنا، شخصنا المريض عنده برين تيومر، ننتقل للتريتمنت. شنو هي التريتمنت؟ لاينز اوف تريتمنت، وي هاف فور لاينز، وي هاف ميديكال، وي هاف سيرجيكال، وي هاف راديو ثيرابي، اند وي هاف كيمو ثيرابي. الميديكال تريتمنت طبعا هو احنا قلنا انه تيومر هو سبيس اوكوباينج ليجن، سبيس اوكوباينج ليجن راح يساعد لنا الانتراكرانيال بريشر، راح يسوي لنا سيربرال برين ايديما. ف الميديكال ميجرز تو ديكريز انتراكرانيال بريشر اللي هي نبدي من البسيطه، الهيد الفيشن، الدايوريتيك، اكثر شيء نستخدم هايبر اوزمولر دراج اللي هو المانيتول، هايبوثيرميا، هايبر فنتيليشن، هاي كلها مانجمنت اوف انتراكرينيال بريشر. ايضا ستيرويدز، ستيرويدز قلنا احنا تفيدنا خاصه بالسايتوتوكسيك تايب اوف برين ايديما. طبعا بالتيومر يمكن ذيش المحاضره حد واحد من عندكم سأل قال انه شنو تايب، مرات الباثولوجي الواحد يصير مور ذان وان تايب، يصير هم ديسربشن بالبلود برين بارير اللي هي الفازوجينيك ادما يسموها، وهم يصير عندنا سايتوتوكسيك ادما. بعد شنو عندنا بالميديكال تريتمنت؟ طبعا قلنا احنا اكو واي برين تيومر تسوي لنا ابليبسي، فلازم ننطي المريض انتي ابليبتيك دراجز، very important. واذا كان تيومر اسوشيتد وذ هرمون ديستربنس، خاصه اذا كان بالبيتويتري اريا، فلازم انه نسوي له هرمونال تريتمنت حسب الهرمونال امبالانس اللي صار عنده. لاين ثاني بالتريتمنت هو السيرجري. السيرجري خلينا نحكي انه هي بيها تو كاتيجوريز. احنا يا اما السيرجري ناخذ، نريد ناخذ بايوبسي من التيومر، يا اما انه نسوي سيرجيكال ريسكشن اوف ذا تيومر. احنا طبعا هو او كل سيرجري من نفس المرحله السيرجري، البرايمري رول مال السيرجري انه ناخذ تشو اور هيستوباثولوجيكال دايجنوسيس. ليش؟ لان احنا قلنا انه التيومر يعطيك فكره من الكلينيكال برزنتيشن مالته، من الراديولوجيكال ساين مالته، يعطيك فكره انه هذا بناين اور مالجننت، بس بالنهايه انت 100% ما تقدر تعرف هذا التيومر بناين اور مالجننت الا اذا تاخذ هيستوباثولوجي. شلون تاخذ هذا الهيستوباثولوجي؟ عن طريق السيرجري. other option of surgery انه احنا ليش نسوي سيرجري؟ قلنا انه هو التيومر اللي سوينا انكريز انتراكرينال بريشر
ذلك يعني free sound to yourself. Adjacent neural structures فتسوي debulking وبعدين تكمل على الراديوثيرابي. والثيرد اوبشن انه هو اصلا التيومر inoperable، تيومر على البرين ستيم وما تقدر تسوي له سيرجري. اكو انتيتي مال جلايوما يسموه برين ستيم جلايوما، هي تطلع من البرين ستيم. برين ستيم هو تعرفون فايتال ستراكشر بالريسبيراتوري سنتر بالكاردييك سنتر، يو كانوت اوبريت اون ات. فهذا البيشنت هنا أنا من الدقنزه دزع الراديوثيرابي. الفورث لاين اوف تريتمنت هو الكيموثيرابي. حاله اي تيومر تقدر تعطي كيموثيرابي اذا كان كيمو سنسيتيف. الفكره شنو هنا، انه احنا بالكيموثيرابي نقدر نعطي ترابي نص اللي هي الروت العاديه اللي هي تستخدم لاكثر التيومرز باي اي في ادمنستريشن. وعندنا شيء سبيسيفيك للبرين يسموه انتراثيكال. احنا ننطي الكيمو ثيرابيوتيك ايجنت ننطيه بالثيكال ساك، هاي سبيسيفيك للبرين. طبعا هاي في حال احنا عندنا كيمو سنسيتيف تيومر، اذا كيمو ريزيستنت تيومر نو بنفيت. وكذلك ايضا الراديو ثيرابي. هسه احنا كملنا البرايمري برين تيومر. اكو احد عنده
Please announce yourself. Come on. Cerebral metastases are a common brain tumor, most common intracranial neoplasm, especially in adults. يعني ليش هذه؟ لأن قلنا البرين بي rich blood supply, a lot of blood reach the brain, ولذلك احنا أي source of cancer outside the brain ويصير seeding. تعرفون مرات التيومر سيلز يصير بيها growth وتدخل systemic. شلون تروح المتاستاسيس؟ عن طريق انه التيومر سيلز تدخل البلد vessel وcirculate in the blood and reach another tissue and grow over there. فطبعا brain is the most the common site for metastatic. اهم شيء انه انتم تعرفون the five primary sources of metastasis اللي هي lung cancer زين والbreast cancer والtumor of the kidney والGIT tumor والmelanoma. هذا اللي كلش important primary brain tumors اللي يصير بيها metastasis to the brain. وعندنا انتيتي يسموها undetermined, يعني انت بالراديولوجي بالراديولوجيكال ستدي تشوف هذا يقول لك هذا متستاتيك ليجن. طبعا انت من سسبكت متستاتيك ليجن وشود لوك فور برايمري ليجن من دجنز انه هذا متستاتيك برين تيومر. لازم نبدأ ندور على البرايمري. 10% of cases احنا مرات من نلقى اكو primary. فيسموها undetermined. هذه واحدة من الانديكيشن مع البايوبسي بعدين راح نسولف بيها. الكلينيكال فيتشر هي عادة نفس الكلينيكال فيتشر مع primary brain tumor اللي شرحناها. والدياغنوسيس هم اكيد يعني نفس الدياغنوسيس, هم نمشي بيها سيستماتيك سكال اكس راي برين سي تي برين ام ار اي. هنا نقطة مهمة انه احنا لازم وي دو برايمري ورك اب, انه احنا لو هذا متستاتيك ودياغنوز نايم متستاتيك نسوي برايمري ورك اب. مرات نحتاج ناخذ راي الانكولوجي يفيدنا اكثر. واللاينز اوف تريتمنت هي هم كذلك نفس اللاينز, ميديكال سيرجيكال وراديو ثيرابي وكيمو ثيرابي. نحن طبعا الميديكال لازم احنا كل كيس قلنا يجي عنده انكريز انتراكرينيال بريشر نطي المانجمنت مال انكريز انتراكرينيال بريشر. السيرجري بالميتاستاتيك شويه راح تصير يعني اذا مثلا احنا لقينا البرايمري تيومر والمريض end stage بعد ما يحتاج نسوي له سيرجري واحنا عرفنا البرايمري راسا نحوله على الانكولوجي يونت يكملون يا راديو ثيرابي او كيمو ثيرابي. بس اذا التيومر كبير مسوي ماس افكت او قلنا هذا الانتيتي مال المتستاتيك برين تيومر اللي هو ان ايدنتيفايد, يعني انت تدور على البرايمري ما تلقى, فهنا راح يصير عندك رول اوف سيرجري. Surgery, whether debulking of tumor, شيل جزء من التيومر, أو whether diagnosis, just ناخذ histopathology. طبعا radiotherapy اللي هي مثل ما حكيناها بالprimary brain tumor والchemotherapy. And thank you very much. عندكم سؤال يعني؟ السلام عليكم دكتور. عليكم السلام يا هلا. إذا ممكن سؤال دكتور. إيه تفضل. ممنون يا سيد تفضلكم. دكتور عفوا بالنسبة للميلانوما شلون يكون السيميد مالتها للبين؟ هيماتوجينس كسكندري هيماتوجينس بلي احنا قلنا هو نعم بلي دكتور قلنا السورس مال المتستاسيس يا اما يكون دايركت يعني تيومر بالسكال عندنا بالسكال بون
او تيومر بالسكالب زين، ودايركت مثلا تيومر بالسكالب ويخترق السكالب ويخترق المننجز ويدخل على البرين زين، او انه يدخل ثرو ذا كرانيال فورامينا، هذا يسموه دايركت سبريد زين. واكو عندنا كل الاذر تايبس اوف تيومرز السبريد مالته ثرو هيماتوجينس. من يصير جروث بالتيومر، احنا قلنا كل تيومر هو الجروث مالته ان اورجنايزد، مو مثل الجروث مال النورمال تيشو الميلانوما، مثل مو مثل النورمال جروث مال السكن زين. فراح يصير رابيد جروث ورابيد disruption of the tissue architecture، فيصير احتمال انه اكثر شيء يعني perforation للblood vessel اللي هو normal blood vessel adjacent، مو بالتيومر، بالتيومر راح يكون abnormal blood vessel زين، والسيل تنتقل عن طريق blood stream تروح توصل للبرين، للبرين have a rich blood supply. بلي ممنوع. بكتاب روبنز مال باثو كاتب انه التيراتوما بالميل ممكن يصير بها سبريد للبرين، بس بالفيميل ما ممكن. ليش دكتور يعني؟ وما كاتب الميكانيزم وما كاتب السبب، يعني ليش عادة يصير سبريد بالميل بالميل وبالفيميل ما يصير؟ اي والله هذا السؤال مال باثولوجي، يعني احنا عادة ما ندخل هيك ديب، احنا سيرجيكال بوينت اوف فيو، بس ان شاء الله راح اقرا عليه بيتخبر بس يعني حكي باثولوجي. شكرا جزيلا حبيبي. ما حد عنده سؤال بعد؟ يلا عيني، شكرا جزيلا، وان شاء الله رتب لنا في اليوم على المحاضرات البقيه اذا اعجبكم. ان شاء الله دكتور عاشتي. ان شاء الله دكتور متفضل، يلا عليكم.